ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى سۆزلىرىمىزنى، ۋەزىيىتىمىزنى سۆزلەپ باقايلى. ئاۋۋال بۈگۈن چىسلاغا 2024-يىل 1-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغىنىمىز ھەم ۋەزىيەت، ھەم لېكسىيە دەيلى. مەسىلەن، بۇ يەردە بىر جۈملە، بىر جۈملە سۆز ئۈچۈن ھازىر بىر ئابزاس پىكىرنى ئەۋۋەل سىلەر بىر ئاڭلاڭلار، ۋەتەنداشلار. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئېلىشىشقا باشلىدى. تۈنۈگۈنكى سۆزلىگەن لېكسىيەلىرىمىزنىڭ ئەمدى بۇ قارشى تەرىپىدىن كېلىۋاتامدۇ؟ ماۋزۇ شۇنداق، قارشى تەرەپتىن كېلىۋاتىدۇ. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئېلىشىشقا باشلىدى. ئانتونى بلىنكېن، پىرېزىدېنت جو بايدېن، رەئىس شى جىنپىڭ بۇ يىل ئىچىدە يەنە كۆپ قېتىم پىكىر ئالماشتۇرىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 17-كۈنى دۇنيا گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 17-كۈنى، يەنى 1-ئاينىڭ 17-كۈنى شۋېتسارىيەنىڭ داۋوس شەھىرىدە دۇنيا ئىقتىساد مۇنبىرىگە قاتناشقاندا مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئۆتكەن يىلى سان فرانسىسكودا ئۆتكۈزۈلگەن يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىدە كېلىشىم ھاسىل قىلغاندىن كېيىن، ئىككى دۆلەت مۇناسىۋىتىدە مۇز ئېرىدى. خىتاي تىلىدا جېدۇڭ دەپتۇ. مۇز ئېرىدى. شۇڭا ئىككى دۆلەت رەھبىرى بۇ يىل كۆپ قېتىم پىكىر ئالماشتۇرىدۇ. بلۇمبېرگ خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن شۇنداق دېدى، شۇڭا ئىككى دۆلەت رەھبىرى بۇ يىل كۆپ قېتىم پىكىر ئالماشتۇرىدۇ. يەنى پىرېزىدېنت جو بايدېن، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ مۇشۇ يىل ئىچىدە كۆپ قېتىم پىكىر ئالماشتۇرىدۇ. بۇنىڭ مەنىسىدىن قارىغاندا، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا پىكىر ئالماشتۇرۇش بەلكى قىلىشقا تېگىشلىك ھەرىكەتكە مۇناسىۋەتلىك دەيلى، ياكى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئورۇنلاشتۇرۇلغان ئىشنى قىلىشقا مۇناسىۋەتلىك دەيلى. چۈنكى مەن بۇ جۈملىنى ئوتتۇرىغا قويۇپ، سىزگە قويۇپ ئىشلىتىۋاتقان ۋاقتىمدا، مۇشۇ خەۋەرنىڭ ئاخىرىدىكى بىر جۈملىگە دىققەت قىلىسىز، ۋەتەنداش. كۆپ قېتىم پىكىر ئالماشتۇرىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى. دۆلەت رەھبەرلىرىنىڭ ئۇچرىشىشلىرىنىڭ ئورنىغا قويۇشقا بولىدىغان ھېچ نەرسە يوق. مەسىلەن، مەسىلە ھەل قىلىشتا دۆلەت رەھبەرلىرى ئۇچرىشىشى كېرەك. شۇڭا دۆلەت رەھبەرلىرى ئۇچرىشىپ مەسىلە ھەل قىلىش جەريانىغا كىرگەندە، مۇنداق جەريانغا، مۇنداق ئۇچرىشىشقا ئورنىغا قويالايدىغان ئىككىنچى بىر قېتىملىق يەنە قانداقتۇر بىر ئۇچرىشىش بولمايدۇ. پەقەتلا بولىدىغىنى دۆلەت رەھبەرلىرى. قويىدىغان، ئورنىغا قويىدىغان ھېچقانداق بىر نەرسە يوق. بولۇپمۇ جۇڭگو رەھبەرلىرى بىلەن مۇناسىۋەت قىلغاندا، مەن ئويلايمەن، دەپ سۆزىنى داۋاملاشتۇردى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. بۇ يىل، بۇ بىر يىل ئىچىدە ئىككى دۆلەت رەھبىرى كۆپ قېتىم ئۇچرىشىشلاردا بولىدۇ. ياكى ئېكران سۆھبىتى، ياكى تېلېفون سۆھبىتى دېگەندەك. ئەمدى يەنە بىر قېتىم دۆلەت دەرىجىلىك ئوچۇق ئاشكارا سورۇندا ئۇچرىشامدۇ يوق، بۇ توغرىدا بىر نەرسە دېمەپتۇ. ئېھتىمال شۇ ئېكران سۆھبىتى، تېلېفون سۆھبىتى بولسا كېرەك. ئىككى دۆلەت رەھبىرى، يەنى جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ ئىككى دۆلەت رەھبىرى كۆپ قېتىم ئۇچرىشىشلاردا بولىدۇ. تۈگىدىما؟ ئەمدى ما جۈملىنى ئاڭلاڭ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىچىدە مەبلەغ سېلىش كۆپەيگەندە ۋە تاشقى مۇناسىۋەتلەر ياخشىلانغاندا، بۇ بۇ يەردە دۆلەت ئىچىدە مەبلەغ سېلىش كۆپەيگەندە دېگەندە بىز چېكىندى، جۇڭگو بازىرىدىن چېكىندى، جۇڭگودىكى ئامېرىكا شىركەتلىرى چېكىندى، ئامېرىكىغا قايتىپ كەلدى دەپ تالاي قېتىم سۆزلىدۇق سىلەرگە، ۋەتەندىشىم. دېمەك، بۇ شىركەتلەر قايتىپ كېلىپ، ئەمدى مەبلەغنى ئامېرىكا دۆلەت ئىچىدە سالىدۇ. ياكى سودا تىجارەتكە سالىدۇ ۋە ياكى يېڭى-يېڭى تېخنىكا ئاساسىدا ئىشلەپچىقىرىش جەريانىغا سالىدۇ، مەبلەغ سالىدۇ. ئەنە مۇشۇ يەردە ئانتونى بلىنكېن نېمە دەيدۇ؟ دۆلەت ئىچىدە مەبلەغ سېلىش كۆپەيگەندە ۋە تاشقى مۇناسىۋەتلەر ياخشىلانغاندا، مەيلى ئامېرىكىنىڭ دۇنيادىكى ھەر قانداق بىر دۆلەت بىلەن بولغان مۇناسىۋەتلىرىدە بىر ياخشىلىنىش، ئەزەلدىن داۋام قىلىۋاتقان ياخشىلىنىش يەنە شۇ داۋام قىلىش شەكلىدە تەرەققىي قىلغاندا، دېمەك، بىز چەت ئەلدىكى دۆلەت مۇناسىۋەتلىرىدىن خاتىرجەم بولدۇق. دۆلەتنىڭ ئىچكى قىسمىغا ئۆزىمىزنىڭ پۇلىنى ئۆزىمىز مەبلەغ سېلىش بىلەن خاتىرجەم بولدۇق. گەپ تۈگىدىمۇ؟ مانا ئەمدى ئاڭلاپ تۇرۇڭ، ھە؟ ئامېرىكا ھازىر تېخىمۇ قۇدرەتلىك مەيدانى بىلەن جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى بىر تەرەپ قىلىدۇ. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ ئامېرىكا ھازىر، يەنى تېخىمۇ قۇدرەتلىك ئورنى ۋە قۇدرەتلىك مەيدانى بىلەن، پوزىتسىيەسى بىلەن ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى بىر تەرەپ قىلىدۇ. دۆلەت كۈچى بىلەن ياكى دۆلەت كۈچىگە تايىنىپ تۇرۇپ، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى بىر تەرەپ قىلىدۇ. سۆھبەت ئاخىرلاشتى. گەپلەر قويۇلۇپ بولدى، ئوتتۇرىغا تاشلىنىپ بولدى. مەسىلىلەر ھەل قىلىنىشى كېرەك. مەن ئارىلىقتا بىر دېگەنتىم، ئەمدى مەسىلىلەر ھەل قىلىنىشى كېرەك دەپ. بەلكى بىز بۇرۇنراق ئېيتىۋەتكەندۇق بۇ گەپنى. مانا بۈگۈن ئانتونى بلىنكېن ئۆزى دەپتۇكى، ھەممە خاتىرجەملىك دۆلەتكە يېتىپ كەلگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرى ئەمدى قۇدرەتلىك دۆلەت كۈچىنى ئىشقا سېلىپ، پوزىتسىيە بىلەن، يەنە شۇنداق پوزىتسىيە بىلەن جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى بىر تەرەپ قىلىدۇ. تۈنۈگۈن بىز سىلەرگە سۆزلىدۇق، ئامېرىكا دۆلەت كومىتېت، ئاۋام پالاتاسىدا قۇرۇلغان پەۋقۇلئاددە كومىتېت، جۇڭگو ئىشلىرىغا مۇناسىۋەتلىك پەۋقۇلئاددە كومىتېت ئېلان قىلغان 150 بەتلىك دوكلات. ئۇ دوكلاتتا يەنە نېمە دېيىلگەنتى، ئۇنى تۈنۈگۈن ئۇنتۇپ قاپتۇق، ۋەتەنداش. ھازىرقى دۇنيادا ئامېرىكىغا دۈشمەن دۆلەتلەر ياكى دۈشمەن دۆلەتلەر بىلەن بىللە دۈشمەن رايونلار، جۇڭگو، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى دۆلىتى ۋە خوڭكوڭ، ماكاۋ، ئاۋمېن، مۇشۇ رايونلار ئامېرىكىغا دۈشمەن دۆلەت ۋە رايونلاردۇر دېيىلگەن ئىدى مۇشۇ 150 بەتلىك دوكلاتتا. بىز بۇنى سىلەرگە سۆزلەپ بولدۇققۇ؟ ھە، ئەمدى ئۇ جەريانلارنىڭ ھەممىسى كەتتى دەيلى. ئەمدى بۈگۈن داۋوس يىغىنىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەنە ئاشۇنداق دېدى. يەنە 9-ئاينىڭ 13-كۈنى، تولۇق مەنىسى ئېسىمدە قالمىدى، كەچۈرۈڭ. ئۆتكەن يىلى 9-ئاينىڭ 13-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرى ئاخىرلاشتى. شۇنداقمۇ؟ ئەمدى رايون خاراكتېرلىك ياكى گېئوپولىتىكا سىياسەت خاراكتېرلىك دائىرىلەردە قايتىدىن ئېلىشىدىغان دەۋر باشلاندى. تەخمىنەن مەنىسى مۇشۇ. ئېغىر ياكى يېنىك كېتىپ قالغان بولسا كەچۈرۈسىز مېنى، ۋەتەنداش. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرى ئاخىرلاشتى. ئەمدى ئېغىر ئېلىشىدىغان دەۋر باشلاندى دېگەن ئىدى. ئۇنىڭدىن كېيىنكى جەريانلار، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت جەريانلىرى سىلەرگە مەلۇم، ۋەتەندىشىم. ئەمدى ھازىر مۇشۇ گەپ ئېسىڭىزدە بولسۇن، مەن بۇنى يەنە بىر ئەسلەتمە شەكلىدە سىزگە بىر ئېيتاي. دۆلەت قۇدرىتى، يا دۆلەت قۇدرەتلىك كۈچى بىلەن ياكى قۇدرەتلىك كۈچكە تايانغان پوزىتسىيە بىلەن ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى بىر تەرەپ قىلدى. بۇنىڭ شەكلى قانداق بولىدۇ؟ بۇ مەسىلە مۇنداق، مۇنداق ھەل بولۇشى كېرەك. ئۇ مەسىلە مۇشۇ ۋاقىت ئىچىدە مۇنداق ھەل بولۇشى كېرەك. كەينىگە، ئالدىغا قەدەم بېسىشقا بولمايدۇ. چۈنكى جۇڭگولۇقنىڭ خاراكتېرى ۋە ئالاھىدىلىكىدە سۆھبەتنى كېچىكتۈرۈش، ۋاقىتنى قولغا كەلتۈرۈش ياكى سۆھبەتنى كېچىكتۈرۈش، ۋاقىتنى قولغا كەلتۈرۈش بىلەن پائالىيەت ماكانىنى قولغا كەلتۈرۈش. بۇ خىتاينىڭ سۆھبەت تاكتىكىسى. ئەزەلدىن شۇنداق. ئەمدى ھازىر بۇ سۆزلەردىن بىز دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بۇ سۆزلىرىدىن ۋاقىتمۇ سېنى ساقلاپ تۇرمايدۇ. سەن ئەمدى تىن ئالىدىغان ياكى نەپەس ئالىدىغان ماكانمۇ يوق. دېمەك، ئامېرىكا بۈگۈن ئۆزىنىڭ قۇدرەتلىك دۆلەت كۈچىگە تايىنىپ، شۇ خىل پوزىتسىيە بىلەن ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مەسىلىلەرنى ھەل قىلىدۇ. بۇ گەپ قاچان ئوتتۇرىغا چىققان ئىدى، ۋەتەنداش، ئېسىڭىزدە بار؟ 2021-يىلى 3-ئاينىڭ 18-، 19-كۈنى ئالياسكا سۆھبىتىدە بىرىنچى بولۇپ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ، خوڭكوڭ، تەيۋەن جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس دېگەن ئىدى. 2021-يىل 3-ئاينىڭ 18-، 19-كۈنى. بىز ئەندە دېگەن ئىدى، شۇ ۋاقىتتا بىر جۈملە قوشۇپ، كۈچ بىلەن سۆز سۆزلەيمىز، كۈچ بىلەن گەپ قىلىمىز دېگەن ئىدى 3 يىل بۇرۇن، ۋەتەنداش. شۇ ۋاقىتتا جۇڭگونىڭ دىپلوماتى ياڭ جيېچى نېمە دېگەن ئىدى؟ 中国人不吃这一套。 ئۇ دېگىنى، جۇڭگولۇقلار بۇنداق گەپنى كۆتەركەشسىڭلار دەيدۇ دېگەن شۇ ۋاقىتتىكى ئالياسكا سۆھبىتىدىكى پوزىتسىيە، مەسىلەن، پوزىتسىيەدىكى ئامېرىكا تەرەپنىڭ قەتئىيلىكى، پوزىتسىيەدىكى جۇڭگو تەرەپنىڭ جاھىللىقى شۇ يەردە قالدى دەيلى. 3 يىلدىن بېرىكى مۇناسىۋەتلەرگە قارىسىڭىز، ئەمدى بۇ جەرياننىڭ 2022-يىلى، مەن دېدىم، ئۇيغۇرلارنىڭ يىلى، خەلقئارا ئۇيغۇر يىلى بولدى 2022-يىلى دېدىم، ۋەتەندىشىم. 23-يىلى، يەنى شۇنىڭغا مۇناسىۋەتلىك ئىشلار يۈز بەردى. ئەنە 23-يىل تۈگىدى. 24-يىلى 1-ئاينىڭ 17-كۈنى شۋېتسارىيەنىڭ داۋوس شەھىرىدە دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يەنە نېمە دېدى؟ شىركەتلەر كەلدى، دۆلەتنىڭ ئىچىگە، ئامېرىكىنىڭ ئىچىگە مەبلەغ سېلىش كۆپەيدى. بۇ بىر. ئىككىنچىسى، بىز تاشقى دۇنيادىكى مۇناسىۋەتلەرنى ھازىر ئىگىلەپ قويدۇق. مەيلى ياۋروپا، مەيلى ئاسىيا، مەيلى ھىندىستان. بۇ ئۆتكەن يىلى 5-ئايدا ھىندىستاننىڭمۇ كەلدىغۇ. مودى، ۋەزىر مودى ئاقسارايغا كىردىغۇ. جەنۇبىي كورېيەنىڭ پىرېزىدېنتىمۇ كەلدىغۇ. ئاقسارايدا ھەتتا بايانات، ئاخبارات، بىرلەشمە بايانات ئېلان قىلدىغۇ ئامېرىكا قوشما شتاتلىرى. مۇشۇلارنى مىسالغا ئالايلى. مۇناسىۋەتلەر، چەت ئەل بىلەن بولغان مۇناسىۋەتلەر ياخشىلىنىش جەريانىغا كىردى. ئامېرىكىنىڭ دۆلەت ئىچىدە مەبلەغ سېلىش كۆپەيدى. بىز ئەمدى خاتىرجەم بولدۇق دېگەندەك، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى كۈچ، دۆلەت كۈچىگە تايىنىپ، مۇشۇنداق پوزىتسىيە ئاساسىدا، دۆلەت كۈچىگە تايىنىش پوزىتسىيىسى ئاساسىدا ھەل قىلىمىز دېدى. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ ئەمدى سىز تۆۋەندىكى بىر خەۋەرگە قاراپ بېقىڭ. بۇنى سىز بىلەن بىللە ئورتاق تەھلىل قىلىمىز. ھۆكۈم قىلالمايمىز بۇ ئىشنىڭ نېمە ئىكەنلىكىگە. ھۆكۈم قىلالمايمىز. ئاندىن شۇنىڭغا قوشۇمچە، ھازىر ئۇيغۇرلارنىڭ سىياسىي ھاياتىدا ئاز-تولا يۈز بېرىۋاتقان ئۆزگىرىشلەرنى سەمىڭىزگە سالىمىز، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ نېمە دەڭ؟ تىبەتلەرنىڭ سابىق رەھبىرى، يەنى تىبەت مەمۇرىيەت مەركىزىنىڭ سابىق رەھبىرى، دۇنيانىڭ تىبەتكە كۆڭۈل بۆلۈشى ئازلاپ قالدى. لېكىن تىبەتتە باستۇرۇش، خىتاينىڭ باستۇرۇشى يەنىلا داۋاملىشىۋاتىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 1-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل بىر پروگراممىسى ئېلان قىلغان ئىدى ۋەتەندە. بۈگۈن بۇنىڭغا ئۆچۈرتى، بۈگۈن 18-كۈن، 5 كۈندىن كېيىن سىزگە سۆزلەيدىغان بوپتىمەن. ئەۋۋەل بۇنىڭ بىر ئابزاسىنى ئاڭلىۋېتىڭ. نېمە دېدى دەڭ؟ تىبەت مەمۇرىيەت مەركىزىنىڭ سابىق باشلىقى لوپساڭ ساڭگەي 1-ئاينىڭ 13-كۈنى مۇنداق كۆرسەتتى. تەيۋەندە تۇرۇپ جۇمۇ. مۇنداق كۆرسەتتى. خەلقئارا تىبەت توغرىسىدىكى مۇھاكىمىلەر ئازىيىپ كەتتى. لېكىن تىبەتتە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ باستۇرۇشى يەنىلا داۋاملىشىۋاتىدۇ. بەلكى جۇڭگو ئۆزىنىڭ تىبەتتىكى قىلغان ئەتكەنلىرىنى باشقا رايونلاردا قوللىنىۋاتىدۇ. تىبەت مەمۇرىيەت مەركىزى، يەنە بىر مەنىدە تىبەت سەرگەردان ھۆكۈمىتى، شەنبە كۈنى تىبەتنىڭ 2023-يىللىق كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلدى. دوكلاتتا مۇنداق كۆرسەتتى: جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى تىبەتتە قوزغىغان خىتايلاشتۇرۇش ھەرىكىتى بارغانسېرى كەسكىنلەشمەكتە. پاكىت شۇكى، تىبەتتىكى تىبەت تىل مەكتەپلىرى سىستېمىلىق ھالدا بىر قوللۇق تاقالدى، تاقىلىۋاتىدۇ. جۇڭگونىڭ مۇستەملىكىلەشتۈرۈش، ياتاقتا يېتىپ قوپۇپ ئوقۇش مەكتەپلىرى داۋاملىق ھەرىكەت قىلماقتا ۋە قۇرۇلۇۋاتىدۇ. 1 مىليوندىن ئارتۇق تىبەت ئۆسمۈرلىرى ھازىر بۇ مەكتەپلەرگە يىغىپ ئېلىندى. لېكسىيەنىڭ داۋامىنى ئىككىنچى لېكسىيەگە كۆچۈرەي. بەك ئۇزۇن بولۇپ كەتسە بولمايدىكەن، ۋەتەنداش، سىلەرنى زېرىكتۈرۈپ قويماڭ ئۇنىڭدا. ما بىرىنچى لېكسىيە تۈگىدى، مۇھاكىمە، ئەمدى مۇھاكىمە ئىككىنچى لېكسىيەنى ھازىر باشلايمىز.